قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك. قال إني أعلم ما لا تعلمون. وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال يا آدم أنبئهم بأسمائهم. فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. وقال النبي صلى الله عليه وسلم: إن من أشراط الساعة أن يرفع العلم ويثبت الجهل. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا نیکیں کارانی سعی و توفیق نصیب بفرمائینت۔ عزیزان گرامی، چونکہ انوں شوال ماہ ایں، مدارسانی توکا داخلہ جاری انت اور تشنگان علوم، رونتیں، واننتیں، علم دین سکاں، حاصل کننت۔ تو بایدیں کہ ما و شما ہر یکی اے چیزے حب و واہگ بداریں کہ مئے اولاد بواننت، مئے چک بواننت، علم دین بسکنت، اور لازم علم دین آنی توکا ببیت انت، چیا کہ دین علم حاصل کنگ اے سک باز ضروری انت۔ مروچی باندا ما چون کتا عصری تعلیم حاصل کنگا ایں، لیکن دینی نیمگا انچو مئے رجحان ختم بوتگ انت کہ ما کالج یونیورسٹیاں چہ فارغ بیں، بلے ما الحمد ونت نہ کنیں، وتی نمازاں تک نہ زانیں۔ یعنی اے وڑیں ڈلگ چاری باز خراب انت۔ مردم عصری تعلیم حاصل کنت، بلے ساتھ ساتھ وتی دینا بھی مردم بسکیت۔ ہمے وڑا کہ نماز فرض انت، نماز احکامانی سکگ بھی فرض انت۔ اگر یک مردمی کہ آ بالغ بوت، آئی سرا فوراً نماز فرض بوت، نوں نمازاں نزانت، اے چچکیں بلائیں آئی واسطہ ناکامی۔ پمیشا علماء کرام فرمائننت، دین ءِ توکا ہما چیز کہ فرض ایں، آئی ءِ یاد کنگ بھی فرض انت۔ نوں انچو قرآن ءِ یاد کنگ فرض ایں ہر انسان ءِ واسطہ کہ وتی نماز ءَ ونت کت بکنت۔ اے نہیں کہ بالکل نزاں من نماز ءَ چی بوانی۔ نماز ءِ توکا آ چیز کہ واجب آں، آنی سکگ واجب انت، آ چیز کہ فرض آں، آنی سکگ بھی فرض انت۔ پمیشا یک مشہوریں عالمے فرمائنی کہ اگر یک مردمے غریبی، آئی سرا حج ءِ مسئلہ مسائلاں سکگ بالکل فرض نہ انت، لیکن ہما روچا کہ آ مالدار بوت، آئی سرا فرض انت کہ نوں حج ءِ مسئلہ بسکیت۔ چیا کہ تو مالدار بوت، نوں حج تئی سرا فرض بوت۔ حج کہ فرض بو، حج ءِ مسئلہ مسائلانی سکگ بھی تئی سرا فرض انت۔ نوں ہمے وڑا ہر سال رمضان کیت، رمضان ءِ مسئلہانی سکگ بھی منی تئی واسطہ فرض انت، چیا رمضان فرض انت۔ یک مردمے کہ آ سیر نہ انت، آرا زکات ءِ مسائلانی زانگ فرض نہ انت، لیکن اگر آ صاحب نصاب بو، آئی سرا فرض انت کہ آ مسئلہ مسائلاں بزانت۔ اگر یک مردمے دکانداری، وتی دکان، وتی ہما فن، وتی ہما کاروبار کہ کجام کاروبار توکا انت، آ کاروبار سجیں مسئلہانی سکگ آئی سرا فرض انت۔ چہ تو ہما لین ءِ توکا ئے، آ لین ءِ درسیں چیز تئی سرا فرض انت۔ تو یعنی وتارا یکدم انچو مردماں کتا کہ علم دین ڈلگ چار کتا، یلہ داتا۔ تو منی عزیزاں، ایشی ءَ چہ من تو سبک دوش نہ بیں۔ پوریں دنیا درو عالم بہ باں، اے فرض نہ انت، لیکن معاشرہ ءِ توکا چند عالم پیداک بہ بی، بس فرض کفایہ ادا بیت۔ چہ اگر معاشرہ ءِ توکا، محلانی توکا، مطلب علاقانی توکا، شہرانی توکا یک عالمی تک مہ بی، گڑا درو گناہگار۔ چہ فرض کفایہ انت۔ درستانی عالم بوگ ضروری نہ انت، لیکن ہمینچو علم کہ آ ترارا پاکی ناپاکی، انو مثلاً غسل فرض بو تئی سرا، غسل ءِ مسئلہانی سکگ تئی سرا فرض انت۔ اے ناممکن انت کہ تو گشے منی سرا غسل فرض انت، من مسئلہ بھی نہ زانی، اے چونیں گپے؟ تو پمے واسطہ وتارا کجام نہ کجام وڑیا علم دین ءِ گوما منسلک بکنت۔ مرچی باندا چلتا پرتا مدرسہ مثلاً تبلیغ انت، چچو مردم اودر سکیت۔ اے جمعانی بیاناں چی بھی مردم چچو سکیت۔ درس قرآن، درس حدیث مرچاں نیٹ پر انت۔ بایدیں مردم وتی ٹیم بکشیت تو اے وڑیں چیزانی توکا رغبت بکنت۔ مرچی مخلوق وانندہ انت، آسانیں کتاب علماء کرام لکھتگاں مطالعہ اش بکنت۔ پہ ناول و ڈائجسٹانی وانگا چی کہ آئی وانگا چی ترا ہچ حاصل بھی نبی، اشکا ما دماغ خراب بنت۔ اشکی بوت سوار بھی مردم سرا، غلطیں شعر و شاعریانی دمبے کپگ، غلطیں چیزاں وتی وقت ضائع کنگا چی فائدہ انت؟ تو منی عزیزاں، اے جو قرآن آیت من شمے سرا ونتا، اش توکا اللہ پاک ہمیں چیزا فرمائنگا انت کہ انسان، من ترارا خلیفہ بنائینتا زمین سرا، ترا من جانشین وتی بنائینتا اے سرزمین سرا۔ لہذا خلیفہ کار ہمیش انت کہ آئی کہ آرا خلیفہ بنائینتا، آئی حکمانی مطابق زندگی بگوازینیت۔ وقتی کہ تئی توکا علم کہ نبی تو چون آئی حکمانی مطابق زندگی گوازین دے؟ اے اسکولی تعلیم، اے عصری تعلیم، اے آ چیز نہیں کہ ترا اے خدا پہچان بدنت۔ یقین بکن، اے بالکل ترا اللہ شناخت نہ دنت۔ ضروری انت کہ مردم آرا عصری تعلیم بھی من نہ، تعلیم خلاف ما نہیں ہاں۔ لیکن آ تعلیمی کہ ترا قیامت تک کامیاب نہ کنت، تئی مرگا چی بعد ترا کامیاب نہ کنت، آ یک ضرورتی، دنیا زندگی گوازینگ واسطہ یک ضرورتی۔ لیکن اصل تئی تعلیم ہمائیں کہ ترا مرگا چی بعد درجہ بدے، ترا مرگا چی بعد کامیاب بکن۔ لہذا باید ایں کہ من تو وتی چکاں چی یک چکی یا وتی کجام وڑیا وتی مطلب خاندان توکا گوارزتک اس، برازتک اس، تروزتک اس، کجام بھی وڑیا وتی اولاداں چی، وتی فیملی توکا مردماں چی ضرور یک کر علم بوانینے۔ ای علم پدا منی تئی واسطہ فائدہ مند بیت۔ مئے کہ شمئے لوگ ءِ توکا پدا فائدہ مندی کاریت۔ مارا شمارا پدا یعنی کہ ایشی نفع و ثمرات نظر کایت۔ تو بہرحال علم دینا چی وتارا کدی دور مداریت۔ وتی اولادانا ضرور قرآن بوانینت۔ پتا وتی چکا رسے دنیائی تعلیم وانینتا، بلے پت مرتا نو چک شر جنازہ دات نہ کنت۔ جنازہ وتی جاگہا، جنازہ دعاہاں تک ونت نہ کنت۔ جنازہ پشتا اوشتاتا، لیکن نزان من چی بوانی، ای گڑا چونی زندگی؟ جنازہ سکگا چچو ٹیم لگیت، چچو وقت لگیت۔ نو وقتی کہ تو تی چکارا ای قابل نہ کتا، آرا ای قابلیت تو نہ داتا، تی قابلیت بس ہمیشہ کہ ڈان اخبار وانگ بزانت، ای انگریزی فرفر بزانت۔ نو جنازہ سرا زارے ڈان اخبار وانگ و نبی۔ تو منی عزیزاں، ای چیزاں خیال بکنت۔ مسلمان ہر وڑ بہ بیت، دنیا ء فن و مہارت حاصل بکن، لیکن دینی تعلیم آئی واسطہ ضروری ہے۔ دینی تعلیم چی وتارا ہچبر پش مگیجت کہ ای سکیں ضروری چیزے۔ تو بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی آگے گوما مارا شمارا تعلیم نیمگا رجحان دات، بلکہ قرآن اولی آیت کہ نازل بوت، اقرأ باسم ربک الذی خلق، اولی آیت جند ہمیشت کہ بوانت۔ لہذا وانگ واسطہ اللہ رسول، وانگ و وانینگ واسطہ اللہ رسول بعثت بوت۔ واجہ ہمیں واسطہ اللہ پاک را دا کہ دنیا بوانیت، ورنہ چدو ساری وانگ نیستا، مخلوقات ہمیں بتانی دنبا آتا، مخلوقات ہمیں بت پرستی دنبا کپتگ اتنت۔ لیکن وقتی کہ علم ات، بت ختم بوتنت۔ مرچی باندا عصری تعلیم ء پدا اے بتان آورتا۔ تو معلوم بو عصری تعلیم ترا را آخرتی عقل و شعور دات نہ کنت۔ ورنہ انڈیا ء ہمینچو علم موجود انت، ہمینچو کالج یونیورسٹی ہستیں، ہمینچو تعلیم ہستیں، یقین بکن انڈیا ء گونڈے گونڈے چک انگریزی زاناں، بلے جند انڈیا والے واللہ کہ انگریزی ء زبر انت۔ من وت دیستگ انت۔ اے وتی چکانی گوما پت و مات بغیر انگریزی ء گپ نہ جننت۔ ننکیں چکارا انگریزی تعلیم دینت، لیکن نتیجہ چی؟ لوگ توکا لکشمی بھی موجود ہیں، پربھو بھی موجود ہیں، کالی ماتا بھی موجود ہیں۔ ہمیں پت و مات پربھو دیما، لکشمی دیما، کالا ماتی دیما، ماتا وتی وتی مطلب شے کہ پیشانی جکاری نیت۔ چی فائدہ ای تعلیم ہے؟ آ تعلیمی کہ ترا ہمیشہ جہنم رسید بکن، چی فائدہ ای ہے؟ آ تعلیمی کہ تو مرے ترا آسے توکا شمشان گھاٹ توکا بنو دیاں کہ اش تئی احترام، انسانیت احترام دور داتا اشاں۔ انسان انچی چیزے کہ آ مری آرا تو بگر و زند و زیادہ قبر بکن، چی گوشنتی آس بجا۔ یعنی انسان آئی باڈی تر و تازہ ہیں، روی درتکا، سائی درتکا، یہ عزت لائق ہے۔ انچو کہ ما شما مسلمان وتی میتا را چچو عزت دی، آئی را مطلب غسل دیں، کفن دیں، خوشبو جنیں، آئی واسطہ رویں، تاکہ نماز وانیں۔ چچو عزت گوں مارا قبر حوالہ کنے، یہ ظالم وتی میتا را بنو داں۔ عجیب یعنی۔ تو یعنی یہ تعلیم فائدہ چی؟ یہ تعلیم مقصد چی انت کہ یہ تعلیم تر انسانیت عزت نہ سکاریں؟ چی فائدہ؟ تو بہرحال علم گوما دوستی ضرور بکنت۔ علم انچی چیزی آئی گوما لازم دوستی کنگی انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، ان من اشراط الساعة ان یرفع العلم ویثبت الجہل۔ قیامت نشانیانی توکا چہ یک نشانی کہ علم دین چست کنگ بیت، جہالت دیما کیت انت، جہالت ظاہر بیت، علم دین چست کنگ بیت۔ واللہ اللہ رسول حدیث مروچی روز روشن وڑا روشن انت۔ چو پورا انچو کہ نہیں، روچ چو روشن ہے، پوری دنیا روشن کتا، بالکل روشن ہے۔ یعنی یقین بکن انچیں مردم ہستاں، جاوید غامدی و گاٹیں مردم، مچی انچی نشتہ مردمان علم دین سکارینی، لیکن جہالت پھیلائینگا ہیں۔ محمد علی انجینئر والا مردم جہالت پھیلائینگا انت۔ مردمان علم دینا چی دور برگا انت۔ مخلوق ہمیشانی واسطہ پدا عاشق انت۔ مخلوقات ہمیشاں گوش دار انت کہ بلائیں ہستی انت گوشی۔ جہالت پھیلائینگا انت مردمانی توکا، وتی عقلا چلائینیت۔ جاوید غامدی چہ بلائی، ایشی اگر یک مردی ڈنا ہے، مثلاً دبئی آئیں، مسقط آئیں، ڈنی ملک آئیں، وفات بو، جنے کرا نیتکا، ایشرا عدت پر نہیں، چی ظالم۔ عدت پر نیست۔ چیا کہ مرد و جن یک جاگہ نہ بوتگاں، عجیب ایشانی جہالت۔ حالانکہ عدت واسطہ مرد و جنے یک جاگہ بوگ ضروری نہیں۔ اگر یک مردی مثلاً اشی کہ ڈنی ملکاں روت، وفات کن، چی جنین عدت مکنت؟ یہ چونی گپی؟ نو آ عقل سرا کار گیت۔ عدت ہمیں واسطہ ہے کہ زانگ بہ بی چک کس نہیں، نو کہ زان یقینی چک نہیں، پرچہ عدت بکن؟ عجیب، یعنی یہ جہل نہ پھیلائینگا، چی پھیلائینگا؟ نو مخلوق ہمیشانی گپانی سرا چلگا انت کہ بھئی، اے بلائیں زانتکاری، اے بلائیں مطلب اشی کہ واقف کاری۔ یقین بکن، شریعت ءِ جو قانون انت، آ ایشیں کہ اگر یک مردی نکاح کت، نکاح دیوان وفات کو، جنے کرا نہ شتا، اے جنین ءَ را عدت نیست۔ لیکن اگر مرد شو، وتی جنین کرا سر بوتو دا لوگا، تاتے سرا نشت، یعنی صحبت، یعنی کہ چی گوشنت کہ ہما خلوت صحیح بوت، اگر نو اگر ای طلاق دن، شر عدت پر۔ اگر نکاح دیوانا نکاح بوت تو مرد وفات کو، بالکل جنین ءَ را عدت پر۔ وفات انچی چیزی بلی سو خلوت صحیح نہ بوتا، لیکن شر عدت پر۔ نو تو اندازہ بجن چچو شریعت راہ بارگ انت۔ اگر نکاح بوت تو طلاق داتا نہ شتا، عدت نیست۔ لیکن اگر شتا اودا لوگا، چاہے یک جاگہ آد، مطلب اشیں کہ یک جاگہ ہی مرد و جنی بی یا نبی، لیکن خلوت صحیح کہ بوت، بس عدت پر انت۔ خلوت صحیح مطلب اشیں کہ یک جاگہ بوتگ ات، لوگا یک جاگہ بوتگ ات، بس خلوت صحیح بوت، نو شر عدت پر انت۔ نو یک مرد جنی زندگی گوازینتا، چک استے، نو ڈنی ملکا وفات بو، یا ڈنی ملکا طلاق داتا، نو چی شر عدت پر نہیں۔ تو مقصد گپ ایشیں کہ جہالت پھیلائینگا مخلوق۔ اور ما و شما پدا ہمیشہ سوشل میڈیا توکا اشان چاریں۔ اور ما اشانی سرا انچو یعنی کہ بس آپ ان رتکگیں کہ بھئی شریں گپ جنگا۔ جاوید غامدی گوشی بالکل گانا گناہ نہ انت۔ ہچ وڑا گانا بجانا گناہ نہ انت۔ اللہ رسول فرمانی آ کہ گانا گوشداری قیامت تا آئی گوشانا گرمیں سرپ مان کنگ بیت۔ ای گوشی گناہ نہ انت۔ عجیب یعنی۔ گوشی روح غذا انت۔ اور پدا مثال دیا حضرت داؤد ہے کہ حضرت داؤد وقتی کہ وش گٹی زبور آرا ونتا، کوہاں آئی گوما تسبیح کتا۔ اگر کوہاں تسبیح کتا، ای معجزہ۔ اللہ نبی دستا معجزہ پیش داشتا۔ اور کوہ چونائی تسبیح کنگا انت۔ کوہ تسبیح کنگ حضرت داؤد معجزہ نہ انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتی کہ ابو جہل آ رگو گوشتی منی دستا چیا؟ واجہ فرمائیں یعنی کہ ہما تی دستا من بگوشی یا تی دستے تو کہ وب بگوشا؟ سمجھتے نا؟ ہما دستے، ہما چی گوشنتی سنگاں تسبیح ونت۔ واجہ فرمائے، ما ہما سنگاں زانی کہ آ تسبیح واننت۔ اور صحابہ فرمانا، ما اشکتگاں تسبیحانا۔ تو مقصد گپ ایشے کہ معجزہ ای نہیں کہ اللہ رسول کہ ہما سنگا تسبیح ونت۔ معجزہ ایشے کہ ہما تسبیح آواز ڈنا درت، ورنہ سنگ ہر وقت تسبیح وانگا انت۔ اے سنگ و اے کوہ، اے ہرچی ہر وقت تسبیح وانگا انت۔ اللہ قرآن گوشگا انت۔ سورہ بنی اسرائیل توکا اللہ پاک فرمانی، ہرچی منی تسبیح کنت۔ تو تسبیح معجزہ نہیں پیغمبرے، ہما آواز دراہگ و مردمانی گوشا کپگ ای معجزہ انت۔ وقتی کہ اللہ رسول ہما کنٹا را یلہ دا، تو آ کنٹا گریت جمعہ روچا کہ واجہ ساریا منی تکا داتگ و خطبہ داتا، نو منبری بنت۔ تو ہما استوانہ گریت، ہما حنانہ گریت۔ تو صحابہ فرمائن، اللہ رسول تسلی دا، انچو گریتے گندے گونڈے چک چون گری۔ تو مقصد اشیں کہ چیزانی درسینانی توکا اللہ پاکا یک چیزی مان کتا، بلے منی تی سمجھا نیت۔ تو معجزہ ہمیں چیزیں کہ آئی آواز درت، کنٹ چونائی تسبیح کنت، بلے آئی آواز کہ درت، ای اللہ رسول معجزہ۔ نو ننداں گوشاں کہ حضرت داؤد کہ وقتی کہ کوہاں تسبیح کتا، لہذا ای گانا گناہ نہ انت۔ تو منی عزیزاں، ای درو غلطیں چیزاں، اشاں چی مردم بہ بچیت۔ تو علم دین توکا وتی شوقا مردم پیداک بکنت۔ علم دین ضرور حاصل بکن۔ علم دینا چہ چی بیت؟ ترا شرک و کفر و بدعت و غلطی چیزانی تمیز ترا بیت۔ پہ تو زانے چی چیز شرکیں، چی کفریں، اور کجام چیز بدعتیں، کجام چیز غلطیں، ما کجام چیزا بکئیں، کجام چیزا مکئیں۔ علم حاصل کنگے ترا ہمیں فائدہ بیت۔ تو علم کہ نبی، صاف ظاہر ہے، یک مردے ات عید روچا وانگا لگے اشراق۔ حضرت علی فرمائیں، زنا ترا علم نیست کہ عید روچا اشراق وانگ نبی؟ عید روچا اشراق وانگ منع انت۔ گوشتی، منا علم نبوتا۔ حضرت علی فرمائیں، اللہ رسول فرمائیں تا، عیدانی روچا، عیدا چی سوا دگہ، یعنی اشراق وغیرہ نماز وانگ اجازت نیست۔ تو یعنی علم مردمارا ببی کہ کجام کار کجام ٹیم با کت کنے، کجام ٹیم کت نہ کنے۔ رب کعبہ قسم، جاوید غامدی گوشی، رمضان تراویح تو سرے سے کوئی نماز ہے ہی نہیں۔ یعنی تو نوں اندازہ بجن، تراویح سرے سے کوئی نماز ہے ہی نہیں۔ آس وت کا آس کی نہیں، نوں تو ٹلنگو کی گورے دیے۔ یہ قوم وت تراویح چی بیزاری، نماز چی بیزاری۔ نوں کہ تو گوشے سرے سے کوئی نماز ہے ہی نہیں، نوں یہ چون نماز کا؟ دنیا نماز نہ کا چیا؟ جاوید غامدی گوشتا، یہ تو سرے سے کوئی نماز ہے ہی نہیں۔ نوں چونی کن؟ تو منی عزیزان، نبی کریم صلی اللہ علیہ وسلم، بخاری توکا موجود ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم رمضان سے روچ تک اتک، نماز کت، صحابہ واجہ پشتا نماز کت۔ نوں رندا رش لگے، چاریں روچا واجہ در نیتک۔ واجہ فرما، من دوشی دیست کہ رش لگتگ ات، شما منی انتظار آتت، من زان کہ چیا، لیکن منا ترست کہ مگا بیائیں شمے سرا نماز فرض مبی۔ نوں اے ٹیما نماز نام تراویح و نیا، تراویح رندا کنگ بوت۔ چیا ہر چار رکعت چی بعد مردماں آرام کت، استراحت کت۔ نوں ایشی نام بوت تراویح، یعنی استراحت و آرام کنگ نماز۔ بس ہمیں نام مشہور بوت، ورنہ ایشی نام قیام اللیل بوتا۔ نوں مقصد پر نام چینج بوگا چی مطلب یہ نہیں کہ تو آ چیز انکار بکن۔ رندا حضرت عمر رضی اللہ تعالی عنہ چارے کہ حضرت ابوبکر دورا مخلوق وتی وتی وڑا نماز آیاں، دو اودا اوشتاتا، چار اودا اوشتاتا۔ ہر کا وتی پیمے۔ پرچہ من اے درسانا یکیں قاری پشتا جمع مکیں؟ تو حضرت عمر مردمانا ابی بن کعب رضی اللہ تعالی عنہ پشتا جمع کو، حضرت ابی ار فرمائشانا 20 رکعت نماز بوانے۔ تو حضرت ابی بن کعب درسانا یک جاگہ نماز دات، امام بوت تو درائی پشتا اوشتاتاں۔ حضرت عمر ادا لفظ استعمال کو، چونیں وشیں نیکیں نوکیں چیزی من شروع کت۔ اے وشیں نوکیں چیزی، لفظ بدعت گو، بلے بدعت آ نہیں جو، یعنی اللہ رسول فرمائتا، کل بدعت ضلالہ و کل ضلالت فی النار۔ گڑا خلفاء راشدین چون آ بدعت کت؟ ادا وتی ہما معنی توکا کہ نوکیں چیزی یعنی من شروع کو، اے چرا چیزا شترے کہ ہر کا وتی وتی وڑا انت۔ ہما روچا چی پہ تراویح پوری امت ونت۔ اے بلائیں بلائیں جیدی صحاباں کس انکار نہ کت۔ یک امت یعنی حد یا زمانہ تک کس انکار نہ کو۔ نو جاوید غامدی ار سمجھات کا کہ اس سرے سے کوئی نمازی نہیں۔ صحابانی سمجھا نیت، تابعیانی سمجھا نیت، تبع تابعیانی سمجھا نیت، جاوید غامدی سمجھات کا کہ تراویح سرے سے کوئی نماز ہے ہی نہیں۔ نو چون کنے؟ اللہ رسول فرمائے، آخری دور کے کہتے، آخری دور توکا ان یرفع العلم، علم چست بی، و یثبت الجہل، جہل جاہلی دیما کہتے۔ حضرت عمر آرا العیاذ باللہ علم نبوتا، جاوید غامدی آرا علم است۔ یعنی تو اندازہ بجن مرچی میں قوم حال چی انت؟ حضرت عمر آرا ریجیکٹ کنت، حضرت عمر آرا یکش کنت، حضرت عمری کتگیں گپارا درنگے سرا کنت، لیکن جاوید غامدی گپا دلے توکا جاگہ دنت۔ یعنی تو اندازہ بجن، ای حال انت۔ یک عالمی گوشی، جاوید غامدی تو بہت بڑے، یکیا گوشتا کہ عالم ہے، کیوں بھائی؟ گوشی، ٹی وی پہ آتے ہیں، ٹی وی پہ آنا گڑا مطلب نشانی کہ بڑے عالم ہیں۔ یکی ٹی وی سرا کہ ہمیں گپ مطلب ثبوت بوت۔ کجا اشی ونتا، کجام مدرسہ، کجام اشی استاد کیا، اشی کجا چی سند حاصل کتا، اشی مطلب اشی حدیثانی استاد کے، حدیثانی اجازت سر کے داتا، ہچ دلیل نیست۔ بس چی وتی مطالعہ اسٹڈی، بس بنتا قوم، مطلب اشی مفتی و قوما را فتوا دنت۔ ای حال مرچی میں ملک میں عوام بنتا۔ خدا را وتی علماءانی سر بھروسہ بکنت، وتی مفتیان کرام سر بھروسہ بکنت، وتی راہ بگرت، ورنہ ای وڑیں جاوید غامدی والائیں مردم ترا تباہ کننت۔ و ترا پتا تک بھی نہ چلیت، یہ انچو ترا برباد کنت۔ تو منی عزیزاں، علم قدر منا و ترا لازم کنگی، ورنہ یاد بدار کہ ای وڑیں مردم منا و ترا چہ دنیا و آخرت دوئیناں تباہ کنت۔ دنیا و آخرت منی تی دوئیں برباد کناں و منا و ترا پتا تک بھی نہ چلیت۔ اللہ رسول فرمائنت، یک دوری کیت، یدرس الاسلام کما یدرس الثوب الشیء الثوب۔ اسلام کوہن بیاں، چو گندے پچ انسان کوہن باں، انسان گد گندے چو کوہن باں، ہمی پیم اسلام بیت انت۔ تو آ زمانہ کہ کیت انت، حتی لا یدری ما صیام ولا صلاة ولا نسک ولا صدقہ، مردم نزاناں نمازانی طریقہ، نہ روچگانی، نہ حج، نہ زکات و صدقہ، اے درس چی مردم بالکل دور بنت، یعنی نزاننت، بالکل علمانی توکا نبیت۔ وتی نماز کنگا نزان کجا سجدہ سہو کیت، وتی نماز کنگا نزان من نماز چون پرشت یا نہ پرشت، ہچ ای چیزانی بارہ آرا سد نبیت۔ واجہ فرمائنت، اور پدا ای دور توکا یک انچیں شپے کیت انت، آ باز خطرناکیں شپے بیت۔ آ شپے توکا لا یبقی فی الارض منہ آیہ، قرآن درو چست کنگ بیت، قرآنانی جند ایر باں، بلے یک آیتے آئی توکا مان نہ بیت۔ تو ہر قرآن پچ کن، صاف صاف تاک بنت، درسیں آیت چست کنگ بنت۔ قرآن ءَ را یک آیتے بھی مان نبی کہ یکے بوشی کہ من یک آیتے بوانی۔ اللہ ءِ نیمگا چہ حکم کیت انت، ناقدریں مردم کہ قرآن ءِ قدر ءَ نہ کننت آ دور ءِ توکا، آ زمانہ ءِ توکا، آہانی واسطہ قرآن چست کنگ بیت۔ اور مخلوق پدا گوشنت، پیرین و کماش گوشنت کہ مئے پت و پیرکان ما دیستا اے وڑ، اے وڑا کہ آہاں گوشتا لا الہ الا اللہ، بس آ ٹیم کہ بی نوں پدا مردمانی سرا قیامت قائم بیت۔ یعنی الحمدللہ تنگہ تک اے وڑ نہ انت، بلے دیما یعنی اے روچ پیداک ات۔ ظاہر ہے کہ من تو اشی توما وت چنڈگا آیاں۔ اگر من تو وتی چکانا مدرسہ نہ دیاں، من تو وتی چکانا صرف اسکولان دیاں کہ بلی دنیاوی تعلیم بوانا، منی تی چک بلائیں ٹریں، مطلب اشیں کہ ڈگریاں حاصل کن، قرآن وانت نہ کنت، گڑا بزاں من تو تومارا چنڈگا آیاں۔ گڑا من تو بزاں حصہ توکا شامل آں۔ پرچا منی تی چک قرآن وانت مہ کنت؟ وجہ چی منی تی چکارا قرآن معلوم مہ بیت؟ بلائیں بلائیں تعلیم یافتہ تو جست کن اللہ الصمد معنی نہ زانت۔ بلائیں بلائیں وزیر بوتگاں، قل ہو اللہ اش وانت نہ کتا۔ اے بلائیں بلائیں تئی پارلیمنٹ ءِ توکا تو اشانا انٹرویو بگر، قسم خدا اگر اشانا دعا قنوت یاد انت، الا ماشاءاللہ یکے دو۔ اے حالت اتکا سر مرچی۔ من تو سمجھگاں کہ اے مئے لیڈر انت، اے مئے مستر انت، اے مارا مطلب اشی کامیابی دینت۔ حال اشانی اشیں کہ وتی نماز تک کت نہ کننت، وتی نماز تک نہ زاننت۔ اور پدا علمانی خلاف پدا ہمیں لیڈر عمران خان چچو مولوی فضل الرحمانی خلاف کو، تاں وت اڈیالہ جیلا سڑگا، مولوی فضل الرحمن آرا بلائیں عہدے رستا۔ اے سعودیہ توکا بلائیں اسلامی مطلب شے رکنی پارٹ مچی بنتا، یک رکنی بنتا کہ بلائیں اسلامی دنیا توکا یعنی جو بلائیں بلائیں علماء اودا مطلب چے خوش قسمتی شامل بی، مولوی فضل الرحمن شامل ہیں۔ بچار تو اندازہ بجن۔ چی چی نگوشتہ اشیا، لیکن اشی حالت چی بوت؟ اللہ پاک مولوی فضل الرحمن ءَ چچکے بلائیں عہدہ ای دات۔ اے عہدہ انچو پہ دیم نہ رسنت۔ بازیں دل لوٹی کہ ما ہمیں مطلب اشیں کہ رابطہ اسلامی توکا ممبر ببیں، لیکن ہر کسی کار نہ انت۔ اے ہما مردم کار انت کہ اللہ پاک آرا ہمیں عروج بدنت۔ لیکن دنیا مخالفت نو چی گوشی، منا باجوہ و فیض حمید گوشتا کہ اشی خلاف بگوش۔ ترا ہر کا ہرچی گوشی تو کنے۔ اکا ترا ہرچی پرمائی بس تئی دپا ہر گپے دنت تو گپا جنے۔ ای حال مردے۔ تو گوشگے مقصد اش انت کہ منی عزیزاں، علمانی قدر، علم قدر، ای منی تی واسطہ ضروری انت۔ اگر من تو ای چیزانا نہ کت، گڑا منی تی وتی واسطہ نقصان انت۔ اللہ رسول فرمائے، وان العلماء ورثۃ الانبیاء، چیا کہ علماء نبیانی وارث انت۔ نو تو اندازہ بجائیں، گونڈے گپے نہیں۔ ان الانبیاء لم یورثوا دینارا ولا درہما۔ نبی کہ وفات کن، دینار و درہم یلہ نہ دنت۔ نبی میراث دینار و درہم نہیں۔ ورثوا العلم، آ علم یلہ دنت۔ فمن اخذہ اخذ بحظ وافر۔ ہر کجام مردما کہ نبیانی وراثت حاصل کو، آیا بلائیں خوش قسمتی چیزی حاصل کو، بلائیں نصیبی چیزی حاصل کو، بلائیں چیزی آرا حاصل بوت۔ اے اللہ ءِ رسول فرمائینگا ایں۔ لیکن مروچی باندا اے میڈیا ہا، اے مخلوقاں، اے امریکہ و بگر بدارا، جہاد ءَ را بھی دہشت گرد قرار دات، ریش والے مردم بھی دہشت گرد۔ لہذا ہر کا مجاہدی بھی دہشت گرد، ہر کا ریش والے عالمی دینداری آ بھی خراب۔ یعنی سجی نہ، نہ، پر ہمے مسلمان اشاں چی متاثر ہم بھی۔ سمجھتے نا؟ وتی عالمانی عزت نہ کناں۔ چیچو مئے مسلمان اس ریش ءِ خلاف بکواس کنن، ریش ءِ خلاف مذاق کنن، ریش ءِ خلاف تسخیر کنن۔ اینچو نزاں کہ ریش منی پیغمبر ءِ سنت انت، پیغمبر ءِ حدیث موجود انت۔ سمجھتے نا؟ اللہ ءِ رسول ءِ سنت انت، لیکن چی ایشی مذاق اڑائیں؟ چیا؟ متاثریں چہ سوشل میڈیا چی، متاثریں چہ دشمنن چی۔ یقین بکن، ریش ءِ توہین انسان ءَ را کفر تک بارت۔ ریش ءِ توہین انسان ءَ را تباہ و برباد کنت۔ ذلیل و خوار کن مردم ءَ را ہمے ریش ءِ توہین۔ لہذا اے چیزاں چی مردم ءَ را لازمی کہ اجتناب بکن، لازمی، بغیر اجتناب ءَ دگہ راہ تئی واسطہ نیست۔ اگر یک مردمی مثلاً ریش نداری، بسمجھی کہ من گناہگار ہوں، بسمجھی کہ من غلط کنگا ہوں، لیکن ایشی مطلب اے نہیں کہ تو ریش والا را پدا الٹا تمسخر بکنے۔ اے غلط ہے۔ اے چیزاں چی وتارا دور بدارت۔ واللہ اے چیزاں چی دور دارگی وتارا۔ چیا؟ اگر تو یک کاری گون تو نبی، کم از کم آئی مذاق و موڑائیں۔ وتارا گناہگار بسمجھ۔ گڑا بلکیں دردی پہ دو، بلکیں باندا قیامت ءَ اللہ غفور رحیم ذاتی، بلکیں ترا معافی کت۔ دگہ تئی عبادتانی برکت ءَ، دگہ تئی نیکیانی برکت ءَ، لیکن تو کہ مذاق اڑائینے، گڑا اہانت یاد بدار سکیں خطرناکیں چیزے۔ اے اہانت، تحقیر، توہین باز خطرناکیں چیزے۔ چہ تو ملا ءِ ریشا نہ گوشگا، اے ریش ملا را چہ محمد رسول اللہ چہ ملتا۔ اے ہمائی سنت ءِ سرا زندگی گوازینگا انت۔ لہذا یاد بدار کہ تئی اے طنز ڈائریکٹ محمد رسول اللہ ءِ سرا روت۔ اور اے انسان ءِ واسطہ تباہی ءَ چہ دیم دگہ ہچ نہ انت۔ تو بہرحال اللہ ءِ رسول فرمائیں، ان اللہ لا یقبض العلم انتزاعا ینتزعه من العباد، کہ اللہ وتی علما ڈائریکٹ مردماں چہ پچ نہ کنت، ڈائریکٹ پچ نہ گیت۔ جیسے کہ حدیث توکا ایں کہ قرآن لفظ در کاینت، اللہ علما را ڈائریکٹ چو پچ نہ گی کہ تئی سینہ چہ دری بکنت۔ ڈائریکٹ تو مطلب صحبہ پاد کا ہچ نہ زانے، چو نہیں۔ اللہ رسول فرمائے، علم چو ڈائریکٹ پچ گرگ نہ بیت۔ اللہ پاک ڈائریکٹ علما را ختم نہ کنت۔ لیکن ولکن بقبض العلم، بقبض العلماء، وقتی کہ اللہ پاک لوٹی کہ ما علما را ختم کیں، گڑا عالمان اللہ پاک قبض کنت، یعنی آنا موت دنت۔ عالمانی موت گما علم ختم بی۔ حتی اذا لم یبق عالما اتخذ الناس رؤوسا جہالا۔ وقتی کہ شریں عالم ختم باں، گڑا مخلوق جاہلانا وتی مطلب اشیں کہ سوالانی جست کنوک و وتی مطلب اشیں علم حاصل کنگ ءِ ذریعہ بنائینی۔ آ وت جاہلی، فافتوا بغیر علم فضلوا واضلوا۔ آ اشرا بغیر علم فتوا داں، وت و چونائی گمراہیں۔ اللہ رسول فرمائیں پدا اشانا بھی گمراہ کنت۔ یعنی ادا چہ حدیث چہ معلوم بو، وقتی کہ اللہ پاک ناراض بی، وقتی کہ تو علمانی قدرا نہ کنے، وقتی کہ علم قدرا نہ کنے، دین قدرا نہ کنے، گڑا اللہ پاک عالمانی روحاں قبض کنان کنتے، یعنی آنی سرا موت واقع بوان بی، اور جاہل پدا تئی مطلب اشیں کہ سوالانی جواب دیوک با۔ جاہلی مردم تئی کہ سوالانی جواب دن تو بوش۔ نو آ کجام مطلب اشیں کہ زحمہ جن تئی واسطہ؟ کجام یعنی کہ آ تئی واسطہ مطلب اشیں کہ دیگہ کردگا؟ و جاہلی، او گمراہیں۔ تو منی عزیزاں، علم قدر، عالم قدر، علم قدر ہما ٹیم تی تو کہ وقتی کہ ترا وتارا شوق بی کہ من علم حاصل بکی یا منی چکی علم حاصل بک، وتارا علم توکا محبت ببیت، گڑا بزاں ترا علم قدر است۔ اگر نہ، گڑا بزاں علم قدر نیست۔ علم کہ قدر نہ بی، گڑا علم پدا در کے ظاہر انت۔ علم پدا گڑا روان بیت۔ علم گڑا پدا ترا ویل کنان کن، یقین بکن اے چیز۔ تو بہرحال اے چیز ضروری ہے کہ منی تی توکا مطلب اشے کہ علم شوق ببیت اور علم یعنی کہ محبت ببیت۔ اللہ رسول فرمائے، من سلک طریقا یلتمس فیہ علما سہل اللہ بہ طریقا الی الجنہ۔ اگر گندے تو یک شوق بدارے، یک راہ وتی واسطہ فکر بکنے کہ من علم حاصل کئی، علم شوق توکا اگر تو ببے، گڑا اللہ جنت راہاں تئی واسطہ شوقین کنت و آسان کنت۔ اگر تو علم شوق توکا بے، اللہ جنت شوق ترا دے۔ یقین بکن، اے بھی علم شوقیں کہ محلہ بیا جمعہ تاکہ منا پوری خطبہ حاصل بہ بیت۔ اے علم بیزاری انت کہ خطبہ ٹیم بیا، واز ختم ہے، لاسٹ بکن و بیا۔ یعنی تو کمو فکر بکن، یک مردمی عادت ہر وقت لیٹ کیت، ہر وقت خطبہ ٹیما، نماز ٹیما کیت، چیا؟ گوشی بس نماز ضروری ہے، واز و گوشدارگ ضرور نہیں۔ حالانکہ واز تئی علم انت، اے واز ہے کہ اشی ذریعہ تو علم حاصل کنے، لیکن اشی شوق نیست۔ تو اے بھی مردمارا بربادی نیمگا بارت۔ اگر یکے ان کیس گٹ بوا دگہ گپی، عادت گپاں۔ باز مردم عادت انت، نماز شروع نو بچا پیداک انت۔ یعنی تو چی کتا؟ دکانداری کتا، لوگا نشتگے، چی کتا کہ تئی آ کار ضروری ترت؟ تو علم گوما شوق، واللہ کہ من مردم اسلافانی کتاباں وانی حیران بیت۔ آ گوشی چارشنبے و پشنبے آ مردم شتگاں جمعہ نماز واسطہ۔ یعنی مردم حیران بیت۔ کوہ مردم چارشنبے چہ سفرش کتا، علماء گوشن ما مطلب انتظام کتا، ما زانتا انچو مردم کیتیں جمعہ، دوری مردم میں مسافراں کانتیں، جمعہ شوق ہم چوان بوتا۔ یعنی پشنبے و چارشنبے وتی سفر شروع کتا کہ ما جمعہ نماز برواں، تاکہ ما جمعہ بیان خطبہ گوش بدارا۔ اے آنی شوق بوتا۔ نو ما شہرانی توکا قدم قدم مسجد ہستاں، واز گوشدارگا نہ رواں۔ تو یعنی عجیب، یعنی علم شوق درتکا۔ تو منی عزیزاں، علم شوقا وتی توکا مردم پیداک بکن۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی وقتی کہ مدینہ تشریف آوری کو، اصحاب صفہ یعنی کہ ہما جو چبوترہ کاپری بستگا، ہمودا طالبان مطلب اشیں واجہ وانت۔ تو اولی مدرسہ یعنی مدینہ توکا صفہ انت کہ مسجد نبوی گوما اللہ رسول یعنی کہ یک چبوترے بنائینتگ ات۔ تو صفہ والا مدرسہ، یہ نو پوری دنیا توکا کجام حوالہ کہ دینی کار بوگا، ہما مدرسہ شاخ انت۔ تو لہذا اگر کوئی بھی مدرسہ گوما تعلق ہیں، دراصل تی تعلق گوں صفہ گوما ہیں۔ تو وتی تعلقہ گوں علم دین گوما کنگ منی تی واسطہ یہ ضروری ہے۔ سمجھتے نا؟ اشی توکا چی وتارا کدی بھی مردم چی گوشنتی، یعنی کہ زبہر مکن اشی چی، اشی لازم انت۔ واہل الصفۃ اضیاف الاسلام، صفہ شاگرد درو اسلام مہمان بوتگنت۔ لا یأوون الی اہل ولا مال ولا احد، ایشان کسی لوگا نہ شتگنت، کسی مالا شان چم نہ تتکا، نہ کسی مطلب اشیں کہ دگری واسطہ ایشان مطلب اشیں، نہ، یہ بس صفہ والا بوتگنت۔ اسلام سکھگے واسطہ ایشان شوق بوتا۔ حضرت ابو ہریرہ ہمیں اصحاب الصفہ یک شاگردی، ہمیں اصحاب الصفہ شاگرد انت۔ تو بچار پوری دنیا توکا حضرت ابو ہریرہ علم شنگ انت۔ حضرت ابو ہریرہ مطلب حدیث سجی دنیا توکا واجہ چی روایت کتگا شنگ انت۔ تو چچکیں بلائیں یعنی کہ اصحاب الصفہ چی کاری بوت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جندے مدرسہ، سمجھتے نا، اے صفہ مدرسہ بوتا۔ تو اودا چی علم پیلت۔ تو حضرت ابو ہریرہ وت فرمائنیت، اذا اتته الصدقه بعث بها الیہم ولم یتناول منها شیئا۔ وقتی کہ واجہ را یکے صدقہ داتا، زکات داتا، تو واجہ وت ہچ نہ وارتا، چہ کہ واجہ وت پیغمبری، سید زادی، تو واجہ وت مطلب اشی کہ نہ وارتا، ہمیشہ نہ داتا، اصحاب صفہ والا نہ داتا۔ وقتی کہ چی بوتا؟ زکات، صدقہ و خیرات و انچی چیز۔ و اذا اتته ہدیہ ارسل الیہم، وقتی کہ واجہ را یکے داتا، واجہ گفٹ تئی واسطہ ما آورتا، اے تئی ہدیہ ایں، تو واجہ چون کتا؟ ہمیں ہدیہ را واصحاب مینا واشرکہم فیہا، وت بھی وارتا، اصحاب صفہ را بھی داتا۔ یعنی واجہ را زکات ملتا اصحاب صفہ، اگر ہدیہ ملتا بھی واجہ وت ہم استعمال کتا اور واجہ اصحاب صفہ والا نہ داتا۔ تو ای پیما گوں غربت گوما ای مدرسہ چلائینتا۔ غربت گوما انتہائی، یعنی کہ انچیں حالت، حضرت ابو ہریرہ فرمانی یک روچی ہچ ورگ نیست ات، یعنی یک دو روچا مخلوق گژنگ اتاں، من انچو گژنگ اتوں کہ من جاگہے ءَ وتارا چو دور داتگ ات، ہر کا کہ گوست من آرا ہمے وڑیں مسئلہ جست کت کہ آ بسمجھاں کہ من گژنگ اوں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم واجہ واسطہ یک کوپی شیر اتک۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمایا، ابو ہریرہ، بزوری شیراں اصحاب صفہ سر بار کن، من سک گژنگ اتوں۔ من و گو کہ ای یکیں کوپی شیر، ای و، ای چون اصحاب صفہ، ای یکی، یعنی کہ یکی ار بس انت۔ من چون بکشت؟ منی گژن چہ کجا روت؟ حضرت ابو ہریرہ فرمائنیت، قسم ہما اللہ کہ ای قبضہ منی سائیں، یکیں کوپی شیر من دیاں کوئی مردماں وراں کو درو خلاص، واجہ فرمائیں، بور۔ من وا، گوشتی، پدا بور۔ من وا، آخری من سیر کو۔ من گو واجہ چدو گیش گوں من ورگ نبی، پدا واجہ وت تناول فرمائینتا۔ یکیں کوپے شیر پورے اصحاب صفہ را بس بوت۔ اے واجہ معجزہ ایں۔ معجزہ اے واجہ دستا، یعنی اے پیم پہ غربت گوما، پہ رحمت و معجزاتانی گوما، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اصحاب صفہ آبیاری فرمائے۔ پدا کہ واجہ مدینہ، چمدا چے طالب، مطلب اشیں کہ مدینہ توکا پدا ساریت چی، اللہ رسول ٹیمہ کہ مکہ ات، مدینہ توکا مطلب اشیں کہ صحاباں وتی مدرسہ مصعب بن عمیر پچ کتگ ات۔ تو حضرت براء بن عازب فرمائنیت، اول من قدم علینا من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم، شروع شروع مکہ چے وقتے کہ نبی صحابی اتکا مدینہ توکا، تو آن توکا مصعب بن عمیر و ابن ام مکتوم، ابن ام مکتوم اور مصعب بن عمیر، اے دو یعنی کہ شروع چے اتکا گت۔ فجعل یقرئاننا القرآن، اشاں مارا قرآن سکارینت۔ ثم جاء عمار، پدا حضرت عمار بن یاسر اتک، و بلال و سعد، اے درو صحابیاں آہگ شروع کو۔ ثم جاء عمر بن الخطاب، پدا حضرت عمر بن خطاب اتک، فی 20، ثم جاء النبی صلی اللہ علیہ وسلم، حضرت عمر را 20 صحابی گون ات و اتک۔ اشیا چی بعد پدا نبی کریم صلی اللہ علیہ وسلم گوں حضرت ابوبکر اتک۔ تو اے روچا کہ مارا حال ملت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چودا در اتکگ و راہ پیداک ات، تو اے روچ مدینہ ء یک خوشی ء روچے ات۔ سجہیں گونڈو مردم درو راہ ء سرا شتنت۔ اے درو انتظار ء اتنت تا کہ ما دیست کہ یک آفتابے نمودار بوت۔ ما دیست کہ واجہ آں پیداک انت، گونڈو ہمدا ترانہ جت، طلع البدر علینا من ثنیات الوداع۔ گونڈواں باقاعدہ ترانہ جنگ شروع کت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتک، فرمائنیت، اے روچا، فیما رأیت اہل المدینہ فرحوا بشیء فرحهم، اے روچا مدینہ والا انچو گل اتاں کہ بہ چشیں گلی مدینہ توکا من ندیستگ ات۔ اللہ رسول آہگا چہ انچو گل اتنت، حتی رأیت الولائد والصبیان، گونڈو، مزنیں، کسانیں، درو اے روچا ترانہ جنگا اتنت۔ درو اے روچا گلا بال اتنت۔ و پہ فرمائنیت، مدینہ سیاہ تریں روچ، ہما روچ کہ مدینہ سیاہ و تہار بوت۔ زی یکے گوشی خاران انچیں روچا تہاری بوتا کہ پوریں خاران شپ بوتا، انچیں طوفان آندھی یک تہاری اتکا۔ مردم گوشی دلترک بوتگاں، یقین بکن، زی خاران ء ساتھی ء راہ داتگ اتاں، گوشی یکدم تہاری بوتا۔ تو آ صحابی فرمانی، مدینہ تہار تریں روچ، مدینہ سیاہ تریں روچ، مدینہ غمیں روچ، ہما ات کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وفات کو۔ واجہ وفات بو، اے روچ مدینہ تہار تریں روچ انچے یکے ات۔ حالانکہ روچ تہار نیت، روچ ڈنا ات، روشنا ات، طوفان نیستا، آندھی نیستا، بلے واجہ وفاتی چہ دنیا ء درسیں گمن چی مستریں گمے۔ واجہ وفاتی چی مستریں کجام غم بوت کنت؟ سمجھتے نا؟ واجہ 12 ربیع الاول وفات بوت۔ اور مئے مسلمانانی توکا یک گروہی واجہ وفاتی روچا گل انت، کیک کاٹو کنت، ناچ و گانا کنت۔ اے اشانی توکا گانا و ناچ، ناچ تک بوگا، مسیتانی دیما ناچ بوگا۔ چی؟ جشن آمد رسول۔ اے واجہ وفاتی روچ انت۔ صحابہ گروگا انت۔ بی فاطمہ گوشگا انت، صبت علی مصائب لو انها صبت علی الایام صرن لیالیا۔ مرچی مصیبتانی ہما کوہ مئے سرا کپتگاں، اگر اے روچے سرا بکپتینا، روچا روشنائی نداتگ ات۔ تہار انت، بالکل تہار انت۔ لیکن چی؟ اے ظالم جشن آمد رسول اور گل انت۔ اے، اشی پورا توشے زانا۔ بس ہمیں رد کپتا نا۔ نو مردم رد و مکپات۔ انسان کہ رد کپی گڑا حال ہمیں وڑ بیت۔ یعنی انچو احساس تک نیست کہ اے روچ یک بلائیں گمے روچی۔ تو بہرحال عزیزان گرامی، وقت اجازت نہ دیگائیں۔ مرچی بیان مقصد ہمیشہ کہ علم گوما محبت بکنت، علم گوما دوستی بکنت۔ قرآن، حدیث، اے چیزاں، وتی دین سکگ، وتی نمازانی سکگ، اے چیزانی توکا باز وتارا، مطلب اشیں کہ مردم انوالو بکنت۔ زندگی بر نماز نزانے احساس تک نی، سورت نہ سکتا احساس تک نی۔ وتارا دین توکا شوق پیداک بکنت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.